سلام تماشاگران عزیز، این برنامه شیرینک است و من اصل با همراه پای اومیده و شما پختن شیرین ها را یاد میدهیم. امیر تمنه؟ البته اصل ما در هر برنامه کوشش میکنیم که به شما پختن شیرینی های نوین را یاد دهیم. و این برنامه نیز خیلی جالب خواهد بود. البته زیرا در این برنامه ما پختن شیرینی خیلی بامزه، زیبا و زمانوی را به شما یاد میدهیم. شیرینی ما را همه شما میدونید و دوست میدارید و گاه وقت با یکدیگر تحفه میکنید. اصل به فکرم که تماشابینان نفهمیدن ما کدام شیرینی ها را میگوییم. ها راست میگوید، کوفنل و شکلات هم تحفه میکنن کو؟ بله اصل. بله، چیکار کنیم؟ چه خیلی فهمونیم؟ ها یافتم، شیرینی ما در این همین خیلگونه قوطیچه ها خواهد بود. ها تماشابینان عزیز، شیرینی ما همین خیل در همین خیل مخصوص قوطیچه میشود همیشه نه؟ البته اصل. به فکرم که الکی فهمیدین همین خیل نه؟ البته ما امروز ترایفل آماده میکنیم. اگر که خواهید آماده کردن ترایفل را یاد گیرید، پس برنامه ما را با دقت تماشا کنید. اکنون آغاز میکنیم. اکنون از چی آغاز میکنیم؟ از این هارای خیل میمونه. بیا من میمونم. برای ما بیسکویت شکلادی لازم می شود. آماده کردن بیسکویت رو با ما گویید. برای آماده کردن بیسکویت، تخم، شکر، شیر، رزرخیزل، آرد به ما لازم می شود. برای رنگش سیاه شدن چی؟ برای رنگش سیاه شدن ما کاکائو می دوزیم. کاکائو؟ البته. چقدر؟ 260 گرم. اول کریم نکردید؟ نه، ما اول بیسکویت را می گذاریم بعد کریم می کنیم. من کریم به فکرم مخصوص است ها؟ البته اصل. برای آماده کردن کریم رو با ما نمیگویید؟ به ما خمه 32%، تворожный سیر و خاکه شکر لازم می شود. فهمون. کریم شدید. با جای تворожный سیر یکم چیز دیگری اضافه کنید نمی شود؟ ترایفل ما با خود کریمی مخصوص دارد، برای همین تворожный سیر استفاده میبریم. اگر عموما استفاده نبریم چی؟ مزهش دیگه خیلی تر میبید، بیمزه تر میبید. چی گفتن این که دیگر شیرینی ها بیمزه‌اند؟ نه اصلا بیمزه نیستند، ولی ترایفل ما کریمی مخصوص دارد. کریمی مخصوص؟ من چیکار کنم؟ تو میتوانی بانانها را تازه کنی. مایلش. بعد بانانها رو ریزه میکنید؟ بله اصلا. تو تازه کردن گیر، حاضر من خودم ریزه میکنم. مایلش. اگر دو بلاک شوند هیچ گپ نه؟ نه هیچ گپ نه اصلا. اگر در وقتی تازه کردن نصف بانان گم شود هیچ گپ نه؟ کجا می شود؟ گم غیب میزند. غیب نمیزند؟ میزند. شرط نکنید؟ اگر تو نخوری غیب نمیزند. خیلی یه شرط. کار من آسان نیست. برای چی این خیل میده میکنید؟ باید همین خیل باشد و خیر. میده نکنیم چی؟ نه باید میده کنیم اصلا. اپای میده تیستر باشید؟ آنسو. چقدر من با شما دیم و خیر. دایی من باید انتظار شوم. گروس نموندی؟ البته. اکنون ما بانانها را در بالای بیسکویت میگذاریم. همش رو؟ بله. برای چی اینقدر بسیار؟ همه‌شون رو در یک تنه اصل، همه‌شون در همه اینها میگذاریم. به جای بانان یکم میوه دیگر رو استفاده بریم چی؟ میشود اصل. مثلا کدام میوه؟ خلفی نه میشود استفاده برده. سیب چی؟ نه سیب قطعی نمیشود اصلا.
тамом тайёр шуд? бале, анакнун мо крем мекунем. Мумкин аст ман ҳам крем кунам? Албатта аст. ана дидед асал чӣ хел чахон аст? Диданд. Креми ман буд шуд. ҳамин тавр мо ба ҳамаи шириниҳоямон крем мемолем. анакнун кремро ҳамвор мекунем. Анакнун боз як қабати дигар бисквит мемолем? Не асал, акнун мо шоколадро об карда шоколад мерезем. Чӣ хел? Бояд як қабати дигар бошад ку? агар як қабати дигар кунем бисёри бад мешавад. баъд ин хел бемаза намешавад? Не асал. ба гумонам ки як моз бошад. ана акнун мо шоколадро мерезем. Чӣ қадар мерезем? ҳозир мебини асал. эҳтиёт кунед, бо нарезонед. тамошобинони азиз, акнун бояд шоколади мо хунук шавад. Чӣ кор кардан Тарко? мо онро ба яхдон мегузорем. Ман мемонам. тамошобинони азиз, шириниҳо низ хунук шуданд. акнун мегзарем ба қисмати ороиш. ман ҳам кӯмак мекунам. бо қулфнаи ороиш бале асал. бомаза мешавад. хело ҳам бомаза мешавад. агар қулфне надошта бошанд чӣ кор кунанд? Масалан дар фасли зимистон. мо метавонем ба писта ороиш диҳем. Писта? албатта. агар пистаро ягон нафар хӯрда бошад чӣ? ки мехӯрда бошад? ман неку? худатон медонем ку ман иштиё надорам. албатта медонам. тамошобинони азиз, шириниҳои мо омода шуданд. дар ҳақиқат ҳам драйфудро ҳамаи мо дӯст медорем. ва чун ҳар вақт аст сири омода кардани шириниҳоро мо ба шумо кушодем. чӣ қадар зебо шуданд, ҳа? бале асал. биё ба тамошобинон хайрухуш мекунем ва мечашем. майл аст. тамошобинони азиз, ин буд барномаи навбати Ширинак. боварӣ дорем ки трайфли тайёр кардаи мо ба шумо писанд омад. шумо ҳам метавонед дар шароити хона мисли мо ана ин гуна шириниҳоро тайёр карда акс гирифта ба сомонаи инстаграми мо равон кунед ва махсус туҳфа аст, ҳамин не? бале асал. албатта туҳфаи мо ширинӣ аст. ҳоло бошад то барномаҳои навбатӣ бо шумо хайрухуш мекунем. то барномаи навбатӣ худ ва наздиконатонро эҳтиёт кунед. хайр.